تحاول الورقة باش. لو عم يوزع أنا والتفكير طريقنا ننير بالإصرار والعمل، قادرون على التعلم بالغد كل الأمل، واثقون من إذا عندنا واحد وجدته هناك الله أعلم. أنا اسمي عبد الرحيم الموسى، من درست ثانوية سرين، والمادة اليوم كانت فلسفة، والحمد لله الأسئلة كانت كثير سهلة، ونشكر الأساتذة على التعاون معنا، والله يعطيكم العافية. من سردار موریه از خواندکار دبستان گرکم مهیرو لسرین از مون بش فلسفه کر و با اوای که خوشی در باس بود. الكل يكتب شاشة. من هیلان جمویه از گنده گرکم مل دبستانا گنده گرک جی دخاند امن هاجی لسرینه از مون اندکنه و هیرو جیما از مون فلسفه کر و با آوای که خوشی در باس بود.